از 10,000 روبل تا 5,000 روبل جریمه تعیین میکنند. بعدا وارد روسیه میشوند. و شمارا اگر همین حجت‌های ضروری که به مهاجران وابسته میباشه این قانون نو با او تلفن ها تعلق نداره. السلام علیکم به همه تماشابینان برنامه‌های ساربان سفرов. عین حال نفرهایی که مرا تماشا کرده‌اند کسایی که از کنکورس بلیت خریدگین با دقت گوش کنین. خدا راضی باشه پگاه ما روزی فینال انیق میکنیم. عین حال بلیت هستای نفرهایی که آخری بلیت‌ها را جدا داشتن بدروین بلیتاتون بخرین. یعنی که با 500 روبل 5 دونه بلیت میتیم با 1000 روبل 10 دونه بلیت. شما چی قدره که بلیت بسیار خریدین با فایده خودتون میباشه. چون که سه نفری که بلیت از همه دا بسیار میخره در پلنی تلنی پریز تقسیم شون میکنیم. این همین نمرایی که در روی اکران دیده سن در همین نمر کارتای زبربانک هستای. زبربانک به نام محمد جان میبرویه. سومتون میپرتوین و در همین نمر واتساپ هستای با در واتساپش چکتون روان میکنین. کنکورس همگی 63 دونه پریز را برادرای عزیز شاهجایزه هاش یک تا لکسوس و یک تا کارولا. حرکت کنین که بلیت تمام میشود. خب موضوع اساسی امروزه ما اویدی سفر کردن شهروندان جمهوری تاجیکستان به فدراسیای روسیه. انیقتر بگیم اویدی نفرهایی که دوینوی گراجدانство دارن. چخیلی که خودتون میدونین عین حال از فدراسیای روسیه. نفرهایی که صاحب دوینوی گراجدانین میباشن اگر که загранпаспорти российский نداشته باشن از روسیه به جمهوری تاجیکستان اومده نمیتونن. از ایرپورت میگردوننشون. و اکنون اویدی نفرهایی که در جمهوری تاجیکستان قرار دارند صاحب ده شهروندی میباشند و میخواهند که به فدراسیای روسیه سفر کنند در همین باره هم نظارت پرزورتر شد در فرودگاه های فدراسیای روسیه. هر نفری که دوینوی گراجدانین دارد در جمهوری تاجیکستان قرار دارد ولی загранпаспорти российский نداشته باشه اگر وقتی که شما از جمهوری تاجیکستان به فدراسیای روسیه سفر میکنین در حالی که در ایرپورت روسیه حاضر میشوین در حالت گذشتن از تاموژنی کنترل وقتی آگاه میشوند که شما صاحب ده شهروندی میباشین و загранпаспорти российский ندارین در این حالت شما را از 10,000 روبل تا 5,000 روبل جریمه تعیین میکنند. یعنی که شما را ابرد به جمهوری تاجیکستان روی نمیکنند میمونند تا درآمده به فدراسیای روسیه ولی برای درآمدن به روسیه نفرهایی که загранпаспорти российский ندارند از 10,000 روبل تا 5,000 روبل اولا جریمه میسپارند بعدا وارد روسیه میشوند. طولی 3 روز یا 4 روز شدگی که در فرودگاه‌های فدراسیای روسیه پرزورتر کرده شدگی. خواستیم که این چیزا با معلوماتی همه شما برسانیم. اکنون کامنتاری‌ها را میخونیم و با سوال‌هایی که روی کردگی جواب میگردونیم. در همینجا اویدی نفرهایی که حجت ندارند در مسکو یا مسکووسکی اوبلاست قرار دارند یک چیزا توصیه می‌کنیم. برای گذشتن گرانیتسا شما میتونین که در اینمی رقم‌ها زنگ بزنین، اینامی ما گپ بزنین. با نرخ ارزان شما را گرفته با گرانیتسای قزاقستان میبره و به خواست خداوند با ساق سلامت میارتون. یک کس نویسنده السلام علیکم سازی اکاجان خوبی من 3 پچت فالشیوی دارم در ایرپورت دامادد و میقپن. شما اگر که در پاسپورتتون پچت فالشیوی داشتگی باشین طبق قانونگذاری ای غیر قانونی عبور کردن مرز فدراسیای روسیه می باشه و برای این کردار قانونگذاری روسیه در اولا جریمه مقرر کردگی و بعدا تا 9 ماه میتونن که از آزادی محروم کنند. یک کس دیگر نویسنده السلام علیکم اگر از تاجیکستان تلفن خرید رستموش میکنی یا کی نه یگان کس دونات گوین پشکی 1000 رحمت اگر که از تاجیکستان هم تلفن نو بخرین و همون مغازچی تلفن رستموشکا کردگی نباشه شما عهدهدار هستین که تلفن خریدگیتون رستموشکا کنین. یک کس دیگر نویسنده یک پسر باشد خدمت میبرن یا نبرد جواب ته التماس نفرهایی که یک فرزند میباشند در عائله از دعوت کنی به خدمت حربی آزاد هستند. هماینی نویسنده السلام علیکم اکاجان رویخط بلیط‌ها در کجا میبروید فینال انیق شده یا اینکه نه رویخط بلیط‌ها را ما در تلگرام کانال میبریم به مثل دویمی بلیط‌ها تمام شدگی نیستن حاضرم کسایی که میخواهیم بلیط خریداری کردن مرحمت بدروین بلیط خریدن بگیرین ما پگاه روز فینال انیق میکنیم. یک کس دیگر نویسنده السلام علیکم اکا
ман 27 моҳи марда 28 мешавам, биқапан мебаранд. Не, нафарҳое ки 27 сола шидагиянд аллакай аз даъват ба хизмат озод ҳастанд. Муроҷон нависондай: ассалому алайкум акаҷон, мегуфтӣ дар ҳолате ки мо патент надошта бошем, дар таможни контрол моро аз рейс намегардонанд, чӣ кор мекунанд? Дар ҳолате ки шумо патент надошта бошед, вақте ки аз таможни контрол гузаштанӣ мешавед ва шуморо агар ҳамин ҳуҷҷатҳои зарурӣ ки ба муҳоҷирон вобаста мебошад бипурсану пешниҳод накунед, дар ин ҳолат запрет мемонанд. Вале бисёр ҳолатҳое ҳастанд ки ягон ҳуҷҷат намепурсанд, ҳамин паспорта печат мемонанд, мегзарӣ меравед. Дар ин ҳолат мушкилӣ намешавад. Як каси дигар нависондаи ҳамаш дурӯғай. 3 моҳай Айросия телефон овардагием, кор кардесай, соз ҳамаш. телефонҳое ки пештар овардагиен, и қонуни нав ба ӯ телефонҳо тааллуқ надорад. ҳозир бирай магазин як телефони нав бихар, як моҳ пас мебинед чӣ гап мешавад. Телефонот маҳкам мешавад. Яъне ки ҷои ҳамун слоти сим-карташ кор намекунад дигар. Ҳар як нафаре ки телефони нав харидорӣ мекунад, уҳдадор ҳастае ки ӯра растамошка кунад. Растамошка кардан барои пешгирӣ аз гум кардани телефонҳо, барои дуздӣ кардани телефонҳо, ан ҳамин чизора пешгирӣ кардан мебошад. Як каси дигар нависондаи падар гузаштагиай: ва додари ноболиғ дорам, хизмат мебаранд. Агар нафаре ки сардори оила ба қайд шидагӣ бошад, мисол падар аз дунё гузаштагиай ва модар дар ягон ҷо кору фаъолият намекунад, дар ҳамин ҳолат ба хизмати ҳарбӣ даъват карда намешавад. Як каси дигар нависондаи: ассалому алайкум акаи Сорбон, чӣ ба саволамда ҷавоб наметен? Писарам таги пош рост хизмат мебаранд ё ин ки не? Нафарҳое ки таги почашон рост мебошад, аз даъваткунӣ ба хизмати ҳарбӣ озод ҳастанд. Камол Нуров нависондай: ассалому алайкум акаҷон, мегуфтӣ оиди алимент супоридан. Агар шароит надошта бошем, чӣ гап мешавад? Ҳамсар даъво кардесай. Тибқи қонунгузорӣ бигирем, агар ҳар касе ки акди никоҳша бекор мекунад ва агар фарзанд дошта бошад, ӯ нафар уҳдадор ҳастае ки барои фарзандои худаш алимент биспорад. Тамошобинони азизу гироми қадр, ба ҳамин видеои имрӯзара ҷамъбаст мекунем. То наворҳои дигар, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.